بسم الله الرحمن الرحيم. ਉਹਦਾ ਜੀ ਕਰੇ ਜਿਹੜੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਲੰਘਣ ਦਾ ਲੰਘ ਸਕਦੀ ਹੈ ਅੱਛੇ ਦਰਵਾਜ਼ੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਖੁੱਲੇ ਇਹ ਮਤਲਬ ਹੈ ਹਦੀਸ ਦਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਜੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈ ਗੌਰ ਕਰਨਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਯਾਨੀ ਇਸ ਬੀਵੀ ਦੀਆਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀਆਂ ਇਹਨੂੰ ਪਹਿਲੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਇਹ ਹੈ ਕਿ ਬੀਵੀ ਆਪਣੇ ਸ਼ੌਹਰ ਦੀ ਅਤਾਤ ਕਰੇਗੀ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਕਰੇਗੀ ਹਕੂਕ ਅੱਲਾਹ ਅਦਾ ਕਰ ਲੈ ਮੇਰੇ ਬਾਲ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਆਪਣੇ ਸ਼ੌਹਰ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰੇ ਜਨਾਬ ਉਹਦੀ ਅਤਾਤ اور برما برداری کرے اللہ کریم نے وہ دین ایک اور تو ہاتھ جنت دے اٹھے بوئے کھول چھڑے رے اللہ یہ ہے پہلی ذمہ داری اور دوسری ذمہ داری یعنی بیوی دیا ذمہ داریاں اے دے اندر جناب سنن اپنے ابن ماجہ دی روایت ہے میرے تیرے پیارے محبوب عمر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے جڑا نو سماعت بنا لے جانا اللہ دے پیارے نبی نے فرمایا ایو من واتن ماتت وزوجها وزوجها عن دخلت الجنة فرمایا پیارے پیغمبر نے کہ جیڑی عورت اس حالت اندر مر جاندی ہے یعنی انہوں موت آ جاوے فرمایا ایما امرأت ماتت جیڑی عورت اس حالت اندر مر گئی وزوجا گا اوہدا شوہر عنہا اوہدے نال راضی ہے اوہدا شوہر اوہدے نال راضی رہا اللہ فرما دے جنت اندر داخل فرماواں گا اور جنت اندر داخل ہوئے گی اس حالت اندر مر گئی کہ اوہدا شوہر اوہدے تے راضی ہے او جنت اندر جائے گی عورت سبحان اللہ ادھر ویکھو یعنی عورت دی ذمہ داریاں دے اندر دوسری ذمہ داری یہ آئی ہے کہ عورت اپنے شوہر نو راضی رکھے عورت شوہر نو راضی رکھنا عورت دی ذمہ داریاں دے اندر شامل ہے شوہر نو راضی رکھنا عورت دی ذمہ داری دے اندر شامل ہے دنیا اور آخرت اندر کامیابی دا سبب ہے اور تیسری ذمہ داری عورت دی ہے اپنے شوہر دی تکریم کرے تعظیم کرے اور اوہدی تکریم اور عزت کردا از بس ضروری ہے ہر حال اندر ضروری ہے یعنی غیب اندر بھی اوہدیاں تعریفاں تے منہ تے بھی اوہدیاں تعریفاں ویسے کوئی بندہ کسے بندے دی تعریف کرے اللہ دے پیارے نبی نے فرمایا تعریف کرن والے دے منہ وچ گک بھر کے مٹی دا پا دیو بڑا خطرناک بندہ ہے اور عورت نو حکم ہے کہ اپنے شوہر دی تعریف کرے اللہ اللہ اے عورت دی ذمہ داری ہے کہ اپنے شوہر دی تعریف کرے اور جناب گنڈوں پچھی بھی یعنی غیب دی حالت اندر بھی تے سامنے بھی اودی تعریف کرے جدو پتہ چلے گا نا یعنی اس شوہر نو کہ میری بیوی میرے تو علاوہ فلاں تو کیوں رپورٹاں تے بول جاندی ہے فلاں دے اگے فلاں دے اگے فلاں عورت دے اگے فلاں بہن دے اگے فلاں ماں دے اگے میری تعریف کر رہی ہے او بندہ اتنا خوش ہوئے گا اور پوری زندگی او دے نال بے وفائی دا سوچ نہیں سکدا اور او دے نال زیادتی اور ظلم دا کبھی ذکر ہو گمان نہیں ہو سکدا اس واسطے عورت او جڑی فرمایا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تعظیم کر دیے تکریم کر دیے اپنے شوہر دی حتیٰ کہ تعلیم بندر لگی رہتی ہے سبحان اللہ لوگوں اس بات دا یہ ہو گیا کہ کوئی کسی اور دی تعریف کرنا آنا بندہ اور مجھے میں بناگار ایسا انہیں بنا کیتا ہے کسی دے سامنے کسی دی تعریف کرتا دیا ہے گویا کہ اس قابل ہے کہ وہ بھر کے مٹی جاؤے منہ اس پا دیتا جاوے بکواس بن کر یہ بڑی تعریف آمود ہے کرنا لیا اور جناب ایسی لیکن بیوی نو حکم دیتا ہے کہ بیوی اپنے شوہر دی سامنے بھی تعریف کرے اور اوہدے جناب حضرت لاڈ ڈڈا دے سامنے اور جناب بات اندر غیب دی عورت اندر بھی اوہدی تعریف کرے عزت
قدری کرے ہر جگہ تے اودی عزت سامنے موجود ہے تاں ہی عزت اور جناب کو کوئی موجود نہیں پھر بھی اودی عزت اودے حکم دی بجا والی اودے جناب اے خیال اودے آرام دا خیال ہر لحاظ نال اودی عزت اودی تکریم کرنا اور اے عورت واسطے ضروری ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ابو داؤد اندر حدیث صحیح سند رات موجود ہے اللہ کے پیارے نبی نے فرمایا کہ لو كنت آمر احدا ان يسجد لاحد لامرت امراتا تسجد لزوجها اللہ دے پیارے نبی نے فرمایا اتنی زیادہ تعظیم اور تکریم اپنے شوہر دی آپ نے فرمایا اگر میں کسے نو کسے واسطے سجدے دا حکم دیندا کیوں جی اے جائز ہوندا تعظیمی سجدہ میری امت اندر کسے انسان دا انسان نو سجدہ جائز ہوندا اللہ دے پیارے نبی نے فرمایا اگر کسے بندے نو ہاں جی کسی دوسرے واسطے سجدے دا اگر میں حکم دیندا اگر جائز دا مطلب ہے تعظیمی سجدہ میری شریعت اندر ہاں جی احکام شریعت محمدی دے اندر اگر اے بات ہاں جی موجود ہوندی جائز ہوندا تے فرمایا اللہ دے پیارے نبی نے فرمایا لا امرت امراتا تسجد لزوجها یہ کہ عورت اپنے شوہر نو سجدہ کرے یعنی میں اے حکم دیندا اگر سجدہ جائز ہوندا اور جائز نہیں تعلیمی سجدہ بھی لہذا عورت اپنے شوہر نو سجدہ نہیں کر سکتی سجدہ صرف اللہ واسطے امت محمدیہ واسطے صرف اور صرف سجدہ اللہ واسطے رہ گیا تعظیمی سجدہ بھی سابقہ شریعت اندر جائز تھی لیکن پیارے نبی کی شریعت اندر اس حکم نو منسوخ کر دیتا گیا ہے صرف اور صرف سجدہ انسان کرے گا تے اپنے اللہ واسطے کرے گا اس واسطے اللہ نے پیارے نبی نے فرمایا پیارے آقا نے فرمایا اگر جائز ہوتا اگر میں کسی نے حکم دیتا سجدہ کرنے کا سب تو پہلے عورت نے حکم دیتا کہ اپنے شوہر نے سجدہ کرے اللہ اے عورت دی اتنی عزت اتنا احترام اتنی تکریم عورت اپنے شوہر دی کرے اور چوتھی ذمہ داری عورت یہ ہے کہ مسند احمد دے اندر حدیث میں صحیح سند موجود ہے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے نبی پر پوچھا گیا حضور بہترین عورت کیڑی ہے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تی تذرہ اذا نظر وقطعه اذا امر آپ نے فرمایا عورت کہ اودا خامد اود بنے ویکھے تے او خوش کر دے اے عورت دی ذمہ داری اے بات موجود ہے عورت بیوی دی ذمہ داریاں بیوی کی ذمہ داریاں دے اندر اے بات او دی ذمہ داری ہے کہ جناب او دا شوہر او دے بنے ویکھے تے او نو خوش کر دے لے سبحان اللہ کیسے پیارے پوائنٹ گھر نو بسان دے دسے دے اسلام نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان چوں نکلے ہوئے ایک تیر بات کہ جب او دا شوہر او دے بنے نظر پا دے اظہار دا اور جب دیکھے اس کی طرف حدیث فرمایا تسرہو او نو خوش کر دے لے تسرہو خوش کر دے رہے اور دوسری بار فرمایا وَإِن فَرْمَيَا وَتُتِعُهُ اِذَا آمَارَا اور جدو تو حکم دے رہے تے او دی اطاعت کرے وَلَا تَخَرْ وَلَا تُقَالِفُهُ فِي نَفْسِهَا وَلَا مَالِهَا بِمَا يَكْتُهَا فرمایا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کہ جدو نو حکم دے دے او دی اطاعت کرے اگلی بار تو دی مخالفت نہ کرے اور فرمایا اے اپنے اپنی جان اندر اپنی اپنے مال اندر یعنی مال لگ جائے جان لگ جائے خامد دی اطاعت دے اندر دے دے اندر لیت مال تو کام نہ رہے اور فرمایا کہ او دا خامد دے نال ناراض ہو جائے کی مطلب انج دی مخالفت اس طرح پھر جان اور اپنے مال یعنی مال عورت دا ہوئے جان بھی عورت دی کیوں جی
جان بھی عورت دی تے مال عورت دا بندے دا مال نہیں بندے دے مال دے وچ تے او رہ تو مال کرنا ہی چاہیے دا کر سکدی نہیں او دا اڑنی نہیں لیکن او دا اپنا ذاتی مال ہے حدیث حدیث پیارے نبی دی زبان چوں نکلے الفاظ نے اپنے کول بات نہیں فرمایا ولا تخالفو ہے کہ نہ مخالفت کرے فی نفسہا اپنی جان اندر ولا مالہا اور نہ اپنے مال اندر ہے دماء چکوہ مخالفت جی وجہ تو شوہر ناراض ہوئے شوہر ناپسند کرے یہو جی مخالفت نو وہ اپنے ذاتی مال اندر اپنی جان دے بارے دی اندر بھی اپنی شوہر نال جھگڑ نہیں سکتی الج نہیں سکتی اور نہ پسند جانے جس بات نو اور اپنے ذاتی مال تے بھی ہلی جناب او تھے ہلی رفت پا کے رولا پا کے نہیں کہہ سکتی کہ جناب خاند نو نہ پسند جان کا ہوئے تو خاند دی مخالفت اندر جھگڑا کرنی پی ہے نہ کرنی پی ہے اسلام اندر جائز نہیں اللہ عورت دی ذمہ داریاں جب بیوی اپنی ذمہ داریاں نبھائے گی تو پھر معاشرے دے اندر جناب امن ہی امن تے سکون کس طرح قائم نہیں ہوئے گا اور جناب ہے جی جب بیوی اپنی ذمہ داریاں نبھائے گی پھر اے جڑے گھر جہنم دا یعنی گڑا بنے ہوئے نظر آ رہے جہنم دا منظر پیش کرتے ہوئے نظر آ رہے اے جنت دا منظر پیش کرتے ہوئے کیوں نہیں نظر آئیں گے بیوی کی ذمہ داریاں جی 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 اللہ اکبر اللہ یعنی بیوی اپنے مال اندر اپنی جان اندر مال اور جان دے بارے دے اندر یہ وہ جی بات نہ کرے جڑی بات تو دے خامد نو نہ پسند تے نہ گوار گزر دی ہوئے جی جی میرے ویر یعنی بیوی کی ذمہ داریاں دے اندر پہلی ذمہ داری یہ ہے کہ خامد نو ناراض کرنے والی عورت دی نماز جیسی فرضی عبادت بھی قابل قبول فرضی عبادت نماز وہ نماز پڑھ دیے روزہ رکھ دیے فرضی روزے رکھ دیے لیکن شوہر کو ناراض کرنے والی عورت وہ جی کوئی نماز نہیں کوئی وہ روزہ نہیں کوئی وہ عبادت قابل قبول نہیں دیکھو کتنا مسئلہ امن ترین کر چڑھے ہیں پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے باتاں تین بندے لے کہ جنہ دی نماز انہاں دے کناں تو اتے نہیں گزرتی کی مطلب قبولیت درجے نو نہیں پہنچتی اتھے رہندی ہے قبول نہیں ہوتی انہاں چ ایک بندہ اور فرمایا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کہ ایسا غلام بغوڑا غلام ہے جب تک واپس نہ آئے اوہی نماز عرشا وال نہیں چڑھتی کی مطلب کرنا تو اتنے تجاوز نہیں کرتی گزرتی نہیں مطلب قبول نہیں ہوتی جب تک واپس نہ آ جائے بغوڑا غلام جب تک واپس نہ آ جائے اوہی نماز قبول نہیں دوسری تو عورت جیسا شوہر ہوتے نہ ناراض ہے اس حالت اندر رات گزارے تو اوہدا شوہر اوہدے تے ناراض ہے فرمایا اوہدی وی نماز اوہدی وی عبادت قابل قبول کرنا تو اتنے عبادت نہیں چڑھتی تے نہیں بدلے قبول نہیں ہوتی اس دا مطلب یہ ہے اللہ اکبر اللہ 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 فرمایا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے تیسرا بندہ وہ ہے کہ جڑا ایسا ایمان ہے کہ اوہدے مقتدی لوگ انہوں ناپسند جان دے ہوگا کریکٹر صحیح نہیں کردار صحیح نہیں شریعت تو ہٹ کے چلتا ہے یعنی لوگ ناپسند جان دے لوگا بھی نماز ہو جائے گی لیکن وہ اس ایمان کی نماز نہیں ہو رہی یعنی جہاں جنہوں لوگ ناپسند جان یعنی اور مقتدی نیک لوگ اچھے لوگ یہ تے نہیں ہوں مولویاں نو یعنی جناب زرداری پسند نہیں کرتا گرانی پسند نہیں کرتا تے مولویاں دی نماز ہی قبول نہیں ہوتی یہ دا یہ مطلب نہیں تہاڈے جیسے پیارے لوگ متقی لوگ پرہیزگار لوگ اللہ کو ڈرنے والے جڑے مقتدی نماز پڑھنے والے اگر اس بندے نو نہ پسند نہ جان سارے لوگ ہی اونوں ماڑا کہن پہنا کہن او بندہ امامت دے قابل نہیں ہوتی نماز ہی قبول نہیں اگر نماز پڑھاندا مقتدیاں دی ہو جاندی ہو جی تین
تین بندے نے تین بندے میں تاں ملاحظ کیتی ہے کہ کوئی بندہ یہ نہ کہے کہ تین باتاں سن انہاں تے بات مضمون نال تے کوئی گل کر دی کوئی مضمون دی بات انہاں تو تیسری بات دو باتاں دے ہو گئیاں اور تیسری بات حدیث دے الفاظ سنو اللہ دے پیارے ترمذی شریف اندر حدیث موجود ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا امرأت باتت وزوجها علی ساخت فرمایا ایسی عورت امرأت ایسی عورت باتت جیڑی بات آئی ابھی تو رات گزارنا ہویا کرتا ہے رات گزار دے انج دی حالت اندر وہ سوجوا او دا خود علی ہا او دے تے ساخت ناراض ہے فرمایا ناراض رہے جیڑا خاوند اور رات گزارے عورت اس حالت اندر کہ خاوند نو ناراض کر کے ستی نماز پڑھدی رہی تہجدہ پڑھدی رہی نہ او دا اودی فرضی عبادت قبول نہ دی نفلی عبادت عورت دی ذمہ داری ہے کہ اپنے شوہر نو ناراض نہ ہون دے وے عورت دیاں بیوی دیاں ذمہ داریاں اور فرمایا صابرات شاطرہ ہو کر کے اپنی جناب زندگی گزارنے والی عورت ہے فرمایا اپنی تکلیف اور دکھ دا خاوند نو احساس تک نہیں ہون دیندی فرمایا ایسی عورت جیڑی ایڈی صابرہ ہے ایڈی صابرہ ہے کہ اپنے شوہر نو جناب او دی تکلیف اپنے دکھ دا اپنی تکلیف دا انہوں احساس تک نہیں ہو دن دی اس عورت دیاں اللہ نے آسمانہ تعلیمات کی دیا نے یہ ہو جی بیوی کو پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے دنیا کی عظیم ترین عورت آکے اللہ اکبر اللہ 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 اے دیکھو اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ان عورتوں نو معراج والی رات جہنم اندر بوتیاں سڑدیاں ویکھیا ہے اللہ دے پیارے نبی نے جہنم وچ عورتوں نو معراج والی رات آپ نے گئے آپ گئے جہنم دے بلائی گئی جہنم وچ زیادہ عورتاں جل رہی سن عورتوں نو جلدیاں ویکھیا لوگاں نے سوال کیتا عورتاں نے سوال کیتا اللہ دے پیارے نبی کو ایک ہور حدیث اندر آندا ہے ایک عورت سوٹی تے تے کر کے بڑھڑی جی عورت تے کالے کالے دے انصار نے سوٹی تے ٹیک دیا بڑھڑی ضعیف عورت تے اس مطلب ہے پردے دے کان ہو جے تو ساقط ہو چکے سے اتنی ضعیف عورت تے اللہ دے پیارے نبی دی خدمت اندر حاضر ہوئی کہدی اللہ دے نبی جی تساں فرمائے عورتاں جہنم اندر زیادہ جلدی لکھیا ہے عورتوں کے اندر اندر بوگیاں کیوں سڑ دیا اللہ کے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ کی میں شکری زیادہ کر دیا نے اور اپنے شوہروں کی میں شکری زیادہ کر دیا ساری زندگی ہر چیز ملتی رہی اللہ نے بڑا کچھ دیتا ہے ایک دن کوئی چیز نہیں مرضی تے دلی پھال مل جائے اللہ اللہ ساڈے واسطے سانو یہ سارے امتحان ساڈے واسطے ہے کہ ساری تقدیمات ساڈے واسطے اللہ نے سانو کی دیتا ہے ساڈے واسطے ہن کو ماڑی جی کمی آ گئی پیسے دی کمی آ گئی اس ویلے کو پریشانی آ گئی ہن فورن اللہ دی نام فرمانی اللہ تو اللہ سنے جی یعنی تقدیر رب دا گرا کرنا شروع کر دینا اور فرمایا دوسرا اپنے شوہر دا گرا کر دی عورت زیادہ اس واسطے عورت جہنم اندر جائے گی ساری زندگی انہیں ہتھاں نال لکمے انہیں روح اندر پائے ساری زندگی انہوں لار بھی دائے ہر کسے قسم دی بھوک کپڑے لیڑے دی کھان پیڑ دی آنے نہیں دیتی ایک دن ذرہ برابر نمک بھی کارے چھوڑ گیا تو انہیں سار اس وقت بھائی پھر دیڑا ہے یک دم آگنا ہے جب انہیں یہ دیکھا رہا ہے تک نہیں لے گیا جب انہیں آئیا بھوکھائی بھوکھارے رہ کے روٹی نہیں لے لے چل ساری زندگی دے اندر نے ایک جملے نال برباد کر دیتے اور ایسی ایسی اور جڑی اللہ دا بیان کر دیے رب دی نہ شکری کرنے والی اور اپنے شوہر دی نہ شکری کرنے والی فرمایا اے ہو جی جڑی جناب ہن صبر شکر تو کم نہیں لیندی اور ایسی عورت اور فرمایا او جہنم اندر جائے گی تے عورت اندر ایک کمزوری بڑی زیادہ ہے رب دا گلا وی پھٹ چھٹ کر دیندی ہے اور اپنے شوہر دا گلا وی کرن تے آوے تے نہ فرمانی نہ شکری کرن تے آوے بے قدری کرن تے آوے بیٹا ذمہ داریاں عورت کی
ذمہ داریاں اج دا بیان توجہ نال سماعت فرماؤ اور گھر گھر دی سنت بنا دیو گھراں دے اندر اس بات نو عام کر دیو تاکہ گھراں دے گھر پیارے او سدھر جان جڑے گھراں دے اندر لڑائیاں تے جھگڑے نے ہن جی اوتھے جناب پیار تے محبت دی خدمات نڑان دنیا واسطے وی او جناب قابل رسد گھرانے بن جان اے جی ایسا نظام پیش کرو اور ایسے طریقے نال پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے بات نو سمجھایا ہے میں عرض کر رہا سا کہ ایسی صابرا شاکرا عورت کہ اپنی تکلیف نو اور اپنے دکھ نو اپنے شوہر تک نہیں پہنچن دیندی بھید شوہر تک نہیں کھلن دیندی اور اس تکلیف تے دکھ دا احساس تک اپنے شوہر نو نہیں ہون دیندی اس عورت دے کیا کہنے صحیح بخاری شریف اندر حدیث موجود ہے لوگو کوئی بندہ ہے میرا دیر اس خیال کرتا رہے کہ یار پتہ نہیں روایت کہ وہ جی صحیح سی ضعیف سی کمزور سی وہ سرن کیسی تھی خدا پیارے نبی کا فرمان ہے بھی کہ نہیں ہے کیوں جی صحیح بخاری شریف دی حدیث پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی جناب اللہ اکبر پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ان کیا جو ایسے لوگ بھی گزرے نے ایسے صحابی بھی گزرے نے حضرت انس بن مالک رضی اللہ تعالی رضی اللہ تعالی بیان کر دے رہے کہ ابو طالب دا ابو طلحہ دا ایک بیٹا بیمار ہے او دا بچہ بیمار ہے بچہ بیمار سی ہنگی ابو طلحہ کدھرے باہر کاروبار دی ہندنال گئے ہوئے نے باہر گئے ہوئے نے بعد اندر بچے دا انتقال ہو جاندا ہے بچہ اللہ نو پیارا ہو جاندا ہے بچہ فوت ہو گیا جی جی تھکے مانتے ہوئے ابو تالا جب ادھر آئے اور یہ پوچھتے ہیں بیٹے دا کی حال ہے بچے دا کی حال ہے انہاں دی بیوی ام سلیم کی بیوی دا نام ام سلیم میری روحانی ماں تے بہنا یاد کر ام سلیم دے کردار نو جو ہی ام سلیم دا نام آئے انہاں دا کردار سامنے آ جانا چاہیے انہاں دی بیوی ام سلیم کہندیاں نے پہلے نالو زیادہ سکون پہلے نالو زیادہ سکون ملتے بچہ اللہ کپڑا پایا بچہ پہنچ چکے ہیں اسے کپڑا پایا ہے شوہر تھکا مانا ہوا اندر بھارو کم کر کے ہری تھکیا ٹوٹیا ہوا آیا اور آتے آتے ٹوٹ رہا تھا بچے نے بیمار نو چھڑ کے گیا یہ زیادہ بیمار سی بچہ کہنا بیٹے کا کی حال ہے تے بیوی کہندی ہے پہلے نالو زیادہ سکون ملتے زیادہ آرام ملتے اللہ اللہ اکبر اللہ اکبر اور جناب دوڑی دوڑی گئی چہرے تے محسوس نہ ہون دیتا اللہ او ایڈا صدمہ کے بچے دی لاش گھر اندر پئی ہوئی ہے ایڈا صدمہ پہنچیا ہے پوچھو انہاں کولوں جنہاں دے بیٹے جناب ہستے پھرتے ہوئے چھوٹے چھوٹے بچے باہر نکل اور تھوڑی دیر بعد لاش ہاتھ اندر آ جائے انہاں تے کی بیت دیے لیکن ایمان اتنا مضبوط ہے سبحان اللہ اللہ اکبر شوہر دا آرام شوہر نو تکلیف نہ پہنچانا اس قدر انہاں نہ کرارے کہ بچے دی جناب موت والی تکلیف دی اپنے شوہر نال یعنی چہرے نال ہنس مکھ چہرے نال ملنے تو نہ ہٹا سکی اور انہاں دی مسکراہٹ انہاں دی بیوی دی ختم نہ کر سکی مسکراندیا ہویا ہسدیا کھیڑدیا ہویا اپنے شوہر نو کھانا پیش کر دیے شوہر نے بند کر کے کھانا کھاتا اور کھانا کھانے تو بعد سورت اندر گئے رہے میاں بیوی نے دعا جی تان بتا کرن دی دے اے دے بعد جناب سویر ہو گئی ہے سویر غسل کیتا ہے تے شوہر باہر جان لگیا تے ہن دسیا ہے کہندی اللہ والیا تہاڈا لختے جگر تے لنگ پیارا ہو چکے اللہ اللہ اکبر اللہ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پتا چلیا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ابو طلحہ کو بلایا ابو طلحہ کو ساری داستان پوچھی اور آپ نے فرمایا ابو طلحہ تو علیحدگی کے اندر بیوی نو ملے ہیں جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ صلی اللہ علیہ وسلم نے دعا دی تھی کہ اللہ نے جب وقت آیا کہ جناب اس ملاپ کی وجہ کر کے اللہ نے انہیں نبی کو اور بیٹا عطا فرما دیتا بیٹا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرما دے میں اس بچے نو نال کو کھجورا میں نے دیا گیا نے میں بڑے پیارے پیارے نرم نرم ہتھاں دے نال اللہ دے پیارے نبی کو چپکے چپکے لے کے گیا اللہ دے پیارے نبی نے بچے دے اذان وی کریے آپ نے فرمایا کوئی چیز نال ہی لے کے آئے ہو جی کھجورا لے کے آیا کھجورا دتیا سوئے نبی نے کھجور موئے چپائی حضور نے اون چبایا اپنا لاوے دہن نال لگیا حضور نے بچے دے منہ وچ پا دتا گردی دے چھڈی نال پیارے نبی نے اس بچے دا نام عبداللہ رکھ چھڈیا اللہ اور برکت دی دعا دے چھڈی سبحان اللہ اس گھر اندر اور جس گھر اندر میاں بیوی دا اتنا پیار ہوئے اتنا سلوک ہوئے اور اپنی ذمہ داری نبھاوے کہ اپنے شوہر نو اک تازہ واسطے دکھ اور
بیان کرے اور سارے جہان دیا بلاواں سارے جہان دیا تکلیفاں اپنے سر لے لوے اور ساری تکلیفاں ایڈی وڈی تکلیف لے کے بھی اودی مسکراہٹ چہرے تو ختم نہ ہوے اللہ اللہ شوہر کی خاطر اور ایسی کائنات اندر بیوی ملے گی لوگوں جیسی ابو طلحہ نو بیوی ملی اتنی صابرا اتنی شاکرا اور دکھ اور تکلیف اپنی زبان تے اپنے شوہر کی خاطر نہیں لے آندی اور جناب اپنے خاوند نو اور زبان تے لے آنا تے بڑی دور کی گل بات ہے اپنے چہرے تو بھی احساس نہیں بھول دیندی اللہ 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 جی جی ذمہ داریاں بیوی کی ذمہ داریاں اور صحیح بخاری شریف کی حدیث ہے ایک اور حدیث اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ کے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ جناب صبر نہ لو زیادہ کسی کو کوئی اور گفٹ تے تحفہ عطا ہویا ہی نہیں یہ تو صبر کا تحفہ مل گیا صبر کا گفٹ مل گیا ایسا گفٹ ہے کہ کائنات کے گفٹ کا مقابلہ نہیں کر سکتے ودیا تو ودیا گفٹوں کے نالوں بہترین گفٹ ہے وہ صبر والا گفٹ جن کو مل گیا سبحان اللہ کیسا صبر کر کے دکھایا صبر شکر ہو گئے ہو جاؤ گے کیوں جی اے بیوی کی ذمہ داری ہے کہ سارا شکر کر کے دکھا لے اور سیدھی جنت میں جاوے وسب و ثواب الجنہ اللہ نے اعلان کیتا ہے سوڑیا میں اپنے امتیاں نو دسو کہ صبر دا بدلہ اللہ نے جنت رکھے اللہ اللہ اکبر اللہ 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 جی بھائی ابن ماجہ کی روایت ہے اللہ کے پیارے محبوب محمد سارے قدر صلی اللہ علیہ وسلم اللہ کے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت فرما دے ان غاب عنها نزعت في نفسها ومالها اگر او دا خامد گھروں چلا جانتا ہے او دی عدم موجود کی بھی اندر او دی غیر موجود کی بھی اندر فرمایا ان غاب عنها عنها ہاری ضمیر مونس کی اگر غائب ہو گیا ہے او دے کولو دور چلا گیا ہے اپنی بیوی کولو ہے او دی غیر موجود کی بھی اندر او عورت اپنی عزت دی آبرو دی اور اپنے شوہر دے مال دی حفاظت کر دیے سبحان اللہ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او عظیم ترین عورت ہے اور فرمایا عورت دی ذمہ داری ہے کہ اپنے شوہر دی عدم موجودگی دے اندر اپنی عزت دی بھی عبادت کرے اور او اپنے شوہر دے مال دی بھی عبادت کرے او جاہر تے نہ رکھ پل رہے نا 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 جی سنو ذرا عورت کی ذمہ داریاں عورت کی ذمہ داری دے وچ اے بھی ہے صحیح بخاری شریف دے اندر اے بھی حدیث موجود ہے حضرت عبداللہ بن عمر سارے کہو رضی اللہ تعالی عنہما دونوں باپ بیٹا صحابی رسول سر رضی اللہ تعالی عنہما فرمایا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا والمرأة راعية في بيت زوجها ومسؤولة عن رعيتها فرمایا عورت نے جڑی اپنے شوہر دے گھر دے اندر فرمایا ایک حاکم ہے شوہر تو بعد اپنے گھر وچ حاکم ہے اور فرمایا اودی رعیت دے بارے دے اندر اونوں شوہر دی اولاد دے بارے دے اندر اونوں کچھ ہوئے گی اونوں سوال کیتا جائے گا ہر جناب رائی نو اودی رعیت دے بارے دے اندر ہر حاکم نو ہلی اودی رعایا دے بارے دے اندر سوال کیتا جائے گا اے شوہر تو بعد گھر دی حاکم ہے بولو گھر دی حاکم ہے اے تے تو سوال ہوئے گا کچھ ہوئے گی اے جناب ذمہ داریاں اللہ اکبر اللہ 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 اے سنگے تے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین بیوی دیاں ذمہ داریاں دے میرے ویر توجہ فرماؤ بیوی اپنے شوہر واسطے ذمہ داریاں نبھانے دی خاطر نبی دیاں بیویاں تے نبی دیاں بیویاں دی زندگیاں نمونہ بنا لے ہن شوہر واسطے سارے
کن خود انجام دے دیا سن حضرت عائشہ صدیقہ سی تے تاں پیارے نبی دے تیل وی لگاندیاں حضرت پاؤں وی دھوندیاں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا کھانا وی خود تیار کردیاں حضرت حسن رضی اللہ تعالی حضرت حسین رضی اللہ تعالی فرماندے نے ساڈی امی ساڈے بابے واسطے کپڑے وی آپ دھوندی پانی آپ لے کے آندیاں چس چکی آپ پیندیاں روٹی منگا کے وی آپ کھلاندیاں سبحان اللہ سبحان اللہ سارے کام کار کاج دے اللہ اکبر یہ پیارے نبی دیاں بیویاں کر سکدیاں نے نبی دیاں بیٹیاں سیدہ زینب ام کلثوم سیدہ رقیہ اور سیدہ فاطمہ کر سکدیاں نے کام کاج تے میں تے صرف اتنا پوچھنا کیا ساڈیاں بیویاں یا ساڈیاں بیٹیاں نبی دیاں بیویاں اور بیٹیاں نال زیادہ عظمت اور زیادہ شان والیاں نے انہاں نے پتا دورہ نہیں کرنا ہے اللہ اکبر اللہ صرف حکمی جگانے میں آ کے یہ کتھو ذمہ داری ہو گئی دینی کی ذمہ داریاں توجہ نال بات کو سنو پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا اے تے ویکھو میں جناب ایک مثال دے کے گل سمجھاواں گلاں بڑی دور نکل جان گیاں ہن جی بیوی دی ذمہ داریاں دے اندر اللہ اکبر میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کئی تے عورتاں فطرتاں ہی چنگیاں ہوندیاں نے فطرتاں انہاں چ اللہ نے صلاحیتاں جوہر یعنی خصوصیات گٹ گٹ کے بھریاں ہوندیاں نے تے حالانکہ نبوت نازل نہیں ہوئی اجے نبی پیارے صلی اللہ علیہ وسلم نو نبوت نہیں ملی سی سیدہ خدیجہ تو کبرا دا اس تو پہلے دا کردار اتنا بے مثال سبحان اللہ اللہ دے پیارے نبی شادی تو بعد نکاح تو بعد اجلا اسی اندر داخل ہو جائے فرما دے سن خدیجہ شاید میرا تیرا نبھار نہ ہو سکے حضرت خدیجہ سنگی حضرت پیارے آقا ہے جی کنے فرما گئے ہو سوڑیو میں تے تو ہنو رب کو من بات کر کے لیا ہے کنے کنے فرما گئے ہو آپ نے فرمایا خدیجہ تو ایسا ہے عرب ملکہ تو عرب تیرے کو کروڑوں درمہ دینارہ دمال ہے میں نہ میرے کول ہوئے مال میں شام نہ پڑھ دیواں غریبہ مسکینہ محتاجہ نو بڑھ دیواں میرا دل کرے تیرا دل نہ کرے خرچ یعنی میری تیری آن بان ہو جائے گی نبھا نہیں ہو سکے گا حضرت خدیجہ اس ویلے نبوت تے نازل ہوئی نہیں سی پیارے نبی 25 سال سن 25 سال دی عمر پیارے آقا دی 40 سال بعد نبوت ملی ہے 40 سال دے ہوئے نے تا یعنی 25 سال دی عمر شادی ہوئی ہے تے اودو سیدہ خدیجہ اس ویلے کہندیاں نے میں قربان جاواں میں کوپا تواڈے سونے نا تو میں تے اس گل دی دلیل لڑ پیری بات جگیا سی پہلے اپنے اللہ نال وعدہ کر لیا سی اللہ مال میرا نہیں ہے مال تیرے محمد دا ہے جتے چاول خرچ کرن میں کوئی اعتراض نہیں ہوئے گا اللہ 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 جی میں عرض کر رہا ہوں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کئی دن غارِ حرا اندر رہنے لگ گئے سیدہ خدیجہ ستو نال بن دیندیاں کھجورا نال تھیلی پا دیندیاں مشکیلے پانی پا دیندیاں دانے چنے کو ان کے نال دے دیندیاں ستو نال دے کنا کچھ نال دے دیندیاں آپ صلی اللہ علیہ وسلم کئی دن بارے ہرا دے اندر قوم بگڑی ہوئی قوم دے بارے اندر متفکر رہنے لگ گئے اللہ دی یاد اندر یعنی رب سونے دی عبادت اندر مشہور اور مصروف ہونے لگ رہنے لگ گئے 40 سال عمر ہوئی انہوں اللہ کا فرشتہ آیا جبریل آئے آ کے پیارے نبی نو گھٹتے نے نالے کہنے یہ پر آیا محمد صلی اللہ علیہ وسلم پیارے نبی فرما دے رہے مانا بالقارئین میں تے پڑھیا پڑھیا نہیں میں کی پڑھا دوسری مرتبہ تیسری مرتبہ چھڑیا تے حضور نے پڑھنا شروع فرمایا اور آپ گھبرائے پریشان بخاری شریف دی پہلے ہی سے گھبرائے پریشان کتاب الایمان دے اندر آپ صلی اللہ علیہ وسلم آ گئے ہی آپ پریشان نے تے نالے فرما رہے ہیں زمیلونی خدیجہ میرے تے کمبل پوا میرے تے چادر اڑا خشیر تو اللہ نفسی میرے اپنی جان دا خطرہ لائق ہو گیا ہے سیدہ خدیجہ آج کام نہیں ہوں گی انہیں اکڑا سی تے مجھے نہیں کہا جگارا جائے کر
ਪਤਾ ਲੱਗਿਆ ਨਾ ਤੈਨੂੰ ਕਿਹਨੇ ਕਿਹਾ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਲੈ ਉੱਡਾ ਨਾ ਤੁਹਾ ਦੇ ਹੁਣ ਜਨਾਬ ਸੀਮਾ ਫਸਾ ਕੇ ਆ ਗਿਆ ਨਾ ਹੈਂਜੀ ਕਿਉਂ ਜੀ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਲਾਈਨ ਦਾ ਦੌਰ ਹੁੰਦਾ ਉੱਥੇ ਲੜਾਈ ਪੈ ਜਾਂਦੀ ਕਿਉਂ ਜੀ ਪਤਾ ਹੀ ਮਰ ਜਾਂਦੀ ਦੁਨੀਆ ਜਾਨ ਬਿਗੜ ਸਾਰੇ ਘਰਾਂ ਦੇ ਘਰ ਬਿਗੜ ਜਾਂਦੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਨਹੀਂ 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 ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਪਰੇਸ਼ਾਨ ਪਰੇਸ਼ਾਨ ਹਜ਼ੂਰ ਕੋਈ ਕੋਈ ਆਏ ਨਾ ਲਿਆ ਪਰਵਾਜੇ ਖਸ਼ੀਤੁ ਅਲਾ ਨਫਸੀ ਮੈਨੂੰ ਆਪਣੀ ਜਾਨ ਦਾ ਖਤਰਾ ਲਾਇਕ ਹੋ ਗਿਆ ਹੈ ਹਜ਼ਰਤ ਖਦੀਜਾ ਪੜੇਗੀ ਪਿਆਰ ਨਾਲ ਤਸਲੀਆਂ ਦਿੰਦਿਆਂ ਹੋਇਆ ਦਲਾਸੇ ਦਿੰਦਿਆਂ ਹੋਇਆ ਨਾਲੇ ਤੇ ਚਾਦਰ ਉਡਾਈ ਜਾ ਰਹੀਆਂ ਨਾਲੇ ਤਸਲੀਆਂ ਦਿੰਦਿਆਂ ਹੋਇਆ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਕੱਲਾ ਅੱਲਾਹ ਮਾ ਯੁਬਦੀ ਕੱਲਾਹੁ ਅਬਦਾ اللہ دی قسم ہے اللہ ای گوجے بندیاں نو ہر دن دایا نہیں پروا کر دے کہندی نہیں ان کل تصل رحیم و تحمل الکلا و تفسد المعذور و تقری الضعیف و تعین على نوائب الحق لوگا نال صلہ رحمیاں کرنے والے سنے جس سے شرکت لوگ اس طرح پہ پھیرنے والے مہمان آدمی مہمان نوازیاں کرنے والے حق بات پہ ڈٹ جانے والے سونے لو یتیماں دے یتیماں دے کام آنے والے پاسبانی فرمانے والے جنہاں دے اخلاق بیٹے بلند ہون میں قسم کھا کے اپنی اللہ تعالی کبھی ضائع نہیں کرے گا دلیلہ دیتیاں نال تسلیہ دیتیاں واہ ایویں تیری پیارے نبی فرمایا کرتے سن عورت اپنی ذمہ داری نبھا کے تے وکھاوے بیوی اپنی ذمہ داری نبھا کے تے وکھاوے سیدہ خدیجہ بہت ہو گئیاں اور مرد تے زندگی پوری ساتھ ساتھ نال اس فرما بردار اور غم خار بیوی دا نام لے لے کے روندا رہیا سونے محبوب ساری زندگی خدیجہ دا ذکر چھڑ جاندا تے حضور رونا ہی بند نہ کردے ذکر بند نہ ہوندا پیارے نبی دا اور بندہ پھر بھی داخلے نہ ہوئے یعنی عورت اپنی ذمہ داری نبھاوے اللہ اکبر اللہ تے مرد تے اوتا گرویدہ ہو جاندا ہے جی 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 میں عرض کرنا کہ جناب پار بھی ذمہ داری میں 13 ذمہ داریاں دا ذکر عرض کر چکیا میرے پیارے بھائیو ہاں جناب جی جی میں اج ذمہ داریاں بیان کر چکیا 9ویں ذمہ داری جناب ایک ہے کہ جناب عورت دی ذمہ داریاں دے اندر کے اولاد دی مناسب تربیت کرے اور شوہر واسطے انہاں نوں فرما برداری دا درس دے اسے دشمن نہ بنا لے کئی عورتیں دشمن بنا دیتی ہیں فوج تا فوج تیار ہو رہی ہے ٹھیک ہے ہاں ہن تو تھلے لا کے میں نے کہہ رہا ہوں ذرا بعد رہنا نہ مرے جی تیری خبر لے رہے ہیں اللہ معاف فرمائے اللہ معاف فرمائے یہ عورت کی ذمہ داری جڑی ایک کوئی ذمہ داری نہ باندھی ہے اور یہ دنیا بھی برباد ہوگی آخرت بھی برباد ہوگا گھر تباہ ہو برباد ہو جائے گا تو پھر کر مطالبات اگلی دسویں ذمہ داری یہ ہے بیوی کی ذمہ داریاں جو مطالبات جائز حد تک کرے اور اپنے شوہر نو حلال روزی کمان کی تلقین کرے اور وہ آکھے حکمر باش کر سکنا میرے سرکار حرام روزی کا ایک پیسہ بھی لے کے گھر نہیں آنا ہاں جی بہت برداشت کر لوا گے مگر جہنم کی آگ برداشت کرنا ناممکن یہ عورت دی ذمہ داری ہے امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ سیدہ اسماء بنت خارجہ خزاری سیدہ یعنی اسماء بنت خارجہ خزاری رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے اپنی بیٹی نو رخصتی دے وقت جڑی وصیت کردے نے اللہ اکبر اللہ کہندے نے بیٹی تم ایک جانے پوئے گھر سے نہ جانے گھر کو اپنا رہی ہو اور ایسے ربی کے حیات سے تمہارا سامنا گئے جس سے تم نہ آشنا ہو منوس نہیں ہو لہذا تم بچارے کہ زمین کترے اس کے پاؤں تلے پچھ جاؤ پہلی مصیبت ہو رہی ہے کہ بیٹی لہذا تینوں چاہیے یعنی جناب زمین کی طرح اس کے پاؤں تلے پچھ جاؤ وہ تمہارے حق میں آسمان بننے کی کوشش کرے گا کہندے نے بیٹی تم خود کو فرش کی طرح ثابت کرو وہ تمہارے لیے ستون ثابت ہوگا تم لوگی بن کر رہو دو غلام بے دام بن کر رہے گا مفت بغیر پیسے تو غلام ہے جی غلام بے دام یہ نہ مطلب ہے یعنی تم لونڈی بن کر رہو وہ غلام بے دام بن کر رہے گا کسی مطالبے پر اصرار نہ کرو ورنہ بہت بیدار ہو
جائے گا اور اس سے بھلا اس سے دور نہ ہو ورنہ وہ بھلا دے گا اگر وہ قریب آئے تو تو اور بھی قریب آ اگر وہ دور رہے تب بھی تو قریب سے قریب ہونے کی کوشش کر اللہ اللہ اکبر ہر حال میں اس کی عزت شہرت اور وہ دی شخصیت کا خیال کر یعنی فرمایا یعنی او تیوں پھر جناب وہ تم سے سوائے مہک کے اور کچھ سننے نہ پائے سوائے اچھی بات کے کچھ نہ سننے پائے اللہ اکبر اللہ اے وصیت کی دیئے وصیت جی جی اللہ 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 ایک گیارہ یعنی جناب عورت دی ذمہ داریاں جو گیارہ ذمہ داریاں بیان ہو گئی ہیں باقی ذمہ داری ہے کہ مکان پہ نہ بدانی چلی جائے جی جناب کپڑے موجود ہیں مگر عید آ گئی عید تے ہونے چاہیے جی یعنی شادی آ گئی تے رشتے دار تے شادی تے ضروری ہے نا یعنی اور جدو تک اس عورت دے کول ضرورت واسطے ایک دو جوڑے خامتی کمائی چ لے ہوئے موجود رہے تو نویں جوڑے لے کر کے دینا شوہر کی ذمہ داری نہیں شوہر کی ذمہ داری ہے مطالبے بڑھانی نہ چلی جائے اور جناب تیرمی عورت کی ذمہ داری ہے کہ پردہ داری دے اندر پردہ یعنی غیر محرم کول پردہ جس نال ایدے شوہر دے فوت ہو جان تو بعد نکاح ہو سکتا ہے نا جس مرد را اوہ تو پردہ ہے سیدھی سیدھی گل ہے تے صحابہ نے پوچھا اللہ دے پیارے نبی جی کیا دیور دیور تو نہیں بنتا فرمایا والا الحمد الموت اور دیور ہی تے مار دے انہوں موت آتیا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے یعنی دوسرے لوگ انہوں زیادہ سخت نہیں بنتا دیور کو اللہ اے رب دے احکام نے اور دی ذمہ داری دے اندر بہت ساری تکلیفاں تو بچ جان گے اللہ اکبر ایویں تنی اللہ نے فرمایا اے فرمایا چادر شادیاں بھی ڈگیا جان چہرا بھی ڈگیا جائے سبحان اللہ ایسے پردے کا حکم ہے اللہ اکبر اللہ جنگے جمعہ پردے پردہ کیتے ہوئے ہیں بھائی قریب آیا کوئی چیز پکڑا چاہیا حضرت عائشہ فرماندیاں نے وہ بھی فقط آ گیا ہے غیر لوگ بغیر اجازت دے نبی دیاں بیویاں کول آ رہے نے پردہ دارا دے کول غیر مرد آ رہے پر آ نہیں سکے بھائی اوتھے نہیں نبی ہے جی بھائی کہندا ہے ہے جی بہن بہن ایسا ویکھتے سی ذرا ہے جی ویکھتے سی میں کون ہاں میں تو غیر تے نہیں ویکھیا تو بھائی سدا بھائی یعنی اتنا شریر بندا کہ اس موقع تے پردے دی وجہ کر کے بھائی اٹھ جان نہ سکیاں اللہ اللہ اکبر اللہ ابن ماجہ کی حدیث ہے اللہ کے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے 14 دلی کی ذمہ داریوں کے اندر یہ 14 ذمہ داری ہے فرمایا پیارے نبی نے ابلے ابی عفا رضی اللہ تعالی عنہ بول رہے تھے پیارے نبی فرما رہے ہیں نا اپ نے والذی نفس محمد بیدہ فرمایا اس ذات دی قسم ہے جیدے ہاتھ اندر میں محمد جانے بیٹا زور دے کے اللہ کے نبی نے بات فرمائی فرمایا لا تو الدل مرعت حق ربیہ حتی تو الدیا حق زوجہ جدو تک عورت اپنے شوہر دا حق ادا نہیں کر سکتی تے اودوں تک وہ اپنے رب دا حق تے ادا کر ہی نہیں سکتی ایدہ کی مانا یعنی اگر عورت نماز روزے دے اندر لگی رہے نماز روزے ادا کر دی رہے اپنے شوہر دے حقوق ادا نہ کرے لہ ذمہ داری دا مظاہرہ کر دیے ایدی نجات ہوئے گی نہیں نجات نہیں ہو سکتی جیلی عورت اپنے شوہر نو راضی نہ رکھ سکے
انہوں نے چاہیے تھا کہ اپنے دونوں جہان برباد کرنے کی بجائے اپنے شوہر کو طلاق لے کے علیحدہ ہو جائے، کیوں نہ وہ برباد کرے ہے جہان اپنا، وہ دونوں جہان اس عورت سے برباد رہے. اگر اسی طرح شوہر راضی نہیں، شوہر کا کچھ نہیں، وہ چنتی ہوئی ہے جناب، تنگ بھی کی جاتی ہے، سریوں پار بھی کر رہی ہے، ڈرے گی اور یہ جنم خریدنے والوں اس عورت کو چاہیے کہ علیحدہ ہو جائے، کیوں اپنی مرضی کا جناب وہ فرما بردار ہو کر کے وہ شوہر تلاش کر لے، نہ تلاش کرے نہ لبے تو وہ زندگی گزار لے، پھر وہ چاہیے جہنم تو کے بعد جائے نا کم اس کا. اللہ اللہ اکبر اللہ اللہ جی جی جی. اور جناب یہ عورتیں بیویاں کہ وہ جیوں ہونی چاہیے جنہوں کے بارے اندر قرآن بولے فالصالحات قانتات حافظات للغیب. اللہ اکبر. حفاظت نیک عورتیں، کنات کرنے والیوں، حفاظت کرنے والیاں، للحافظات للغیب بما حفظ اللہ.